آ انچو نشتہ درہیں سیمسراں چہ گوزگا ایں۔ آ انچو نشتہ درہیں سیمسراں چہ گوزگا ایں۔ ہما ودار ءِ زمستانیں آس گوپگا ایں۔ چکاریں کدہا زیبائی ءَ کجا بکناں؟ دل ءِ زمین ءِ سر ءَ آزمان سرگا ایں۔ تئی شوہاز ءَ نزاناں منا کجا برتا کہ کلکشان منی پاد ءِ چیر ءَ گوزگا ایں۔ چون جہلیں دیگر ءَ لڈیت کشار گندیم ءِ، گشئے چراگے ءِ پادینکاں آس گرگا ایں۔ بچار وہد تئی زیبائی ءَ کتا بندیگ، منی وڑا ایں، نہ اوشتاتہ نیکہ روگا ایں۔ دلوں گوشیت پہ استالاں پشک دوچاں بو۔ دلوں گوشیت پہ استالاں پشک دوچاں بو۔ ہیالے نشتگ ءُ کرپاس برزا شنگا ایں۔ ہمیشیں نیلیت بچاراں من رنگ ءُ اسراراں، ہمے تئی لنٹ ءِ سرا کندگے کہ کدگا ایں۔ اے درچک وہدے وتی سانکلاں توارین انت، اے درچک وہدے وتی سانکلاں توارین انت، وتی دلا من گوشاں گوات سوت گوشگا ایں۔ چہ پیمیں ویلے ترا گوں نہ بئے کسی ہمراہ، کسے و ہست ترا گوں وتا نہ برگا ایں۔ رجانیں انی احوالاں گواڑگاں زیماں، ہتم زمانگ ءِ گیابان یا چہ گوزگا ایں۔ بگندئے نوکیں یا استالے بیئیت آزمانا، چراگے مرچی منی چم ءِ پیما جنگا ایں۔ تو است اتئے تاں مدام سستیں ہور بوتیں ما، نوں اچ تو رند کسے گوں وتا نہ جڑگا ایں۔ کپوتے نشتہ دریگاں گوں کوکواں دونیت۔ کپوتے نشتہ دریگاں گوں کوکواں دونیت، زہیر ءِ شہر ءِ کلیتاں اچ ما پلگا انت۔ بریں ءُ چاریں منیرا کہ کئی درا ٹکیت، وتی شوہاز ءَ دگہ میتگے ءَ روگا انت۔ انچو نشتہ درہیں سیمسراں چہ گوزگا انت، ہما ودار ءِ زمستانیں آس گوپگا انت۔ منیر مومن۔ History maker Balochi.